ڪوٽڙي ڪبير ڀرسان درگاهه پير پريل شاهه بخاري جو ساليانو عرس مبارڪ وڏي عقيدت ۽ احترام سان ملهايو پيو وڃي، جڏهن ته درگاهه تي ميلو پڻ لڳايو ويو، جنهن ۾ مٺائي ۽ ٻارن جي رانديڪن جا دڪان لڳايا ويا آهن، جڏهن ته ميلي ۾ ملهه مقابلو ڪرايو ويو، جنهن ۾ سنڌ ۽ پنجاب جي ملهه پهلوانن زور آزمايا. ميلي ۾ صوفي راڳ جي محفل پڻ ڪرائي وئي، جنهن ۾ سنڌ جي ناليواري فنڪارن پنهنجي فن جو مظاهرو ڪيو. اچو وڌيڪ ملهه پهلوانن ۽ اتان جي عقيدتمندن سان ڳالهه ٻولهه ڪيون انهن جو ڇا چوڻ آهي. اڄ اسان درگاهه پير پريل شاهه بخاري تي آيا آهيون ان جو عرس مبارڪ آهي ۽ حاڪم علي چني اسان جو منهنجو پرين پيارو دوست آهي ان جي زير نگراني هي ملاکڙو ڀئي هي ميلو لڳي پيو وسي پيو ۽ حاڪم علي چني صاحب مونکي دعوت ڏني آهي اسين سنڌ جي جون جيڪي به وڏيون وڏيون درگاهون آهن ننڍيون درگاهون آهن درگاهون ته سڀئي درگاهون انهن تي ويندا آهيون ڪي وڏا ميلا لڳندا آهن ڪي ننڍا ميلا لڳندا آهن پر ويندا ضرور آهيون جيڪڏهن دوست اڄ به هن ميلي ۾ اسين آيا آهيون ۽ مون کان علاوه هتي سنڌ جا تمام ناليوارا فنڪار به پويان پنج ست ڏينهن ايندا رهيا آهن شمن ميرالي به آيو هو ۽ اتفاق سان وري حاڪم ڀاء جي هن فرمائش تي اڄ وري آئون آهيان ڪجهه ملاکڙي کان پوء ماڻهن کي کلائينداسين اسان جو ڪم آهي ماڻهن کي کلائڻ انتهائي خوشي ٿي آهي. هي تمام قديمي ميلو آهي اسان جي ڄمڻ کان ئي پهريان جو آهي درگاهه پير پريل شاهه بخاري ۽ تمام وڏي عقيدت منديء سان اسان هي ميلو ميلو ملهائيندا آهيون ۽ هر سال وانگر ملاکڙو به لڳندو آهي هتي سنڌ جا تمام نالي وارا سنگر جنهن ۾ استاد شمن علي ميرالي صاحب شازيه ماروي فهيم علي انهن پنهنجي فن جو مظاهرو به ڏيکاريو آهي ۽ عمران جمالي ڪامران جمالي اهي به هر سال ايندا آهن شاهد ٻٻر صاحب تمام وڏي پيماني تي هي اسان ميلو پنهنجي عقيدت منديء سان ملهائيندا آهيون. وڏي خوشي ٿئي ٿي اسان ڪوئيٽا بلوچستان کان آيا آهيون اور ماشاءالله سنڌ جي ثقافت آهي يڪي اسان ٻڌدا به رهندا آهيون ڏسدا به رهندا آهيون سڀ کان وڏي ڳالهه آهي ڪي سنڌ وارا اڃا تڪ پنهنجي ثقافت کي نه ڀليا آهن پنهنجي ثقافت کي زنده رکيو اٿن اور وڏي خوشي ٿئي ٿي اچي آئي ڪري اچي ڪري ڏسي ڪري مخلوق جي رش هتي گڏجاڻي اها وڏي ڳالهه آهي اور اهي ئي شيون اسان جي. جيئن ته هي پير پريل شاهه جو ميلو آهي هر سال لڳندو ايندو آهي ۽ قديمي ميلو آهي هتي پنجاب کان ملهه پهلوان آيا آهن صوفي فنڪار به اچن ٿا پيا ۽ هي ڪجهه ٽائيم پهريان شمن علي ميرالي به آيو هو اڄ وري ماما لالو آيو آهي جيڪو پنهنجي فن جو مظاهرو ڪندو ۽ هي عوام کي مشڪري مذاق ٿيندي ۽ هتي دڪان ماشاء الله گنج لڳا آهن پر خريداري تمام گهٽ آهي ۽ ماڻهو سامان ڏسي ته وڃن ٿا پر وٺي ڪونه ٿا سگهن اسان سنڌ گورنمينٽ کان اها به اپيل ڪنداسين ته هو شين کي سستو ڪري ته جيئن عام ماڻهو اهي شيون وٺي سگهي. اپريل جو ميلو آ مهانگائي وڏي آ ماڻهو اچن ٿا وٺن ئي ڪون ٿا وڃن ٿا هليا حڪومت سنڌ حڪومت کي اپيل آ ته ريٽ ٻيٽ گهٽ ڪن سستائي ڪري جيئن ماڻهو روزگار سان لڳن سامان وٺن. هي بلڪل پير پريل شاهه بخاري جو هي عرس مبارڪ جيڪو توهان ڏسي رهيا آهيو ۽ ماشاء الله تمام بهترين رونق آ مل ملاکڙو آ چوڏيل آهن ٻارن جا ۽ سرڻيون رانديڪن جا دڪان آهن مٺاين جا دڪان آهن ۽ گهمندي ڏاڍو تمام گهڻو مزو آيو آ چوندا پيا ۽ مل ملاکڙو جيڪو آهي سنڌ جو بهترين راند ان ۾ ڀلا مل جيڪي آهن پهلوان اهي راند ڪڍن ٿا ۽ اڄ رات ماما لالو جو به شو آهي. سائين اسان کي وڏي خوشي آ جو پير پريل جو بخاري جو ميلو هر سال جيڪو آ سو لڳندو رهندو آ ۽ جيڪو آ سو هن واري به لڳو آ پير پريل جو ميلو پير پريل بخاري جو اسان کي وڏي خوشي آ جيڪو آ سو ميلو لڳو آ ۽ جنهن ۾ ملهه پهلوان به آيا آهن ۽ ڪجهه ڏينهن اڳ ۾ جيڪو آ سو ميلي ۾ شمن ميرالي به آيو هو ۽ هاڻي جيڪو آ سو ماما لالو به آيو آ سٺا لڳو پيو آ وڏو ظلم لڳو پيو آهي پئسا ئي ڪونهن ڪاڏو وٺون اهي ڏهه رپيا 20 رپيا واري شيء به هاڻي ڏيڍ سئو جي ملي ٿي اسان سان ته ناحق آ ڪو مهرباني ڪري ڪو سرڪار کي چئو ته ڪجهه گهٽ جهان ٿئي ني. مان ملاکڙي اڳواڻ مان مل مان ڀلا ڀلا گهرايا آهن پنجاب مان گهرايا اٿم چاچڙ گهرايا اٿم ۽ نواز شاهه گهرايا اٿم لاڙڪاڻو گهرايا اٿم شڪارپور کان مل جيڪي معنيٰ تقريبن مان پهلواڻ گهرائي ۽ پنهنجو مان ملاکڙو ڪرايو ملاکڙو آهي اصل ڳالهه آهي سرڪار سان تعاون اهڙو ڪونه ٿي ڪري باقي پنهنجي گهران پهلواڻ کائي تياريون ڪري محنتون ڪري اسان جيڪو آهي معنيٰ مقابلا ڪرايون ٿا ڪيون ٿا پاڻ ٻڌي بابا هي عوام جيڪو اسان کي مارڻو عوام آهي اهو اسان کي معنيٰ اهو اسان کي معنيٰ هر شيء ڏئي ٿو مثال معنيٰ خيال ڪري ٿو چوي شابس.